میرے مخدا نینے طواف کرنے پہ دلدار رہنا صاف روح نکل دیئے فرشتے آنے روح کرتی لیکن نبی در دیوانے کو لے جلے آنے وہ اسرائیل علیہ السلام نلگال کرنے سنانا جا کیا آگے او دسا دیسا اسرائیل اے جانے تنو پر تیرا ہے ارمان تنو ایک تیرا ہے ارمان محبوب ہے جو بے صورت دا محبوب ہے جو بے صورت دا او دی سامنے